ee kamerada anaga danta sorry ee markaan abdalla weydiinayna fikirkiisa ku aadan okay su'aash waxa ahayd furinka badan yaa sababa maraga mise dumarka mise waalidka yaa sabab u ah horta wallahi waalid kort maasha laga bixiyo because of wiilki gowrta saxaan fanta sometimes way iman kartaa in waalid soo dhaxgalo way iman kartaa inkastoo gabarta iidan ee eedeenayso saduuxda taas markii laga soo tago ani ahaan sababta koowaad aan aaminsanahay inuu guriga ku burburi karo inay tahay shukaansiga uu istaago markii la isguursado kadib taas waxa ka wada yaani qofka labadan qofood markay koow shukaansiga ku jiraan waa la sheekeysanaa waqti badan la isgelinaa een meelaha la isku raacaa waa la dalxiisaa waa la wareegaa laakiin dadkii waxay u bateen gabadhii markii la guursado sida inay xabsi lagu xukumo camal guriga fadhinay wax qalad ay waay ko shalay waqtigaas waa u heesay maanta waxa la rabaa sidii shalay si ka qurux baan shalay ayadoo xalal ku aheen oo laba qofood oo kala joogta aatiin ah waxa sameeyneysiin waxyaabo kale te meela u weeyay waqtiga gelinaysay maanta ayadoo xaaskaaga eeta guriga ay kula joogto oo maasha Allah wax walba aad sameyn kartid oo inta shalay in ka badan aad sameyn kartid ina istaajisma dhalinyartan waxa kula talin lahay gabadha shukaansada markaa guristiin kadib waqti geliya dalxiis geeya sababta sheegu ani sababta ragii idu mar ma kala leh sababta labaadna u sababeenayne suge waa soo wadaay adina meel barteer taa maraga ma gabarta ani waa soo wadaay midda kale ana asdhahay sababta kale oo lu kaltay karana waxa iska leh dumarka waan ku sawena haddii waxa ka dhawaajiseen rag Soomaaliyeed waxa ay inay haaska la guursadaan inay nolol kale sameystaan ay ko gabadha guriga u joogto nin rag ee guri oo asu ku nasanay oo farxad ku dareemay guri kale inuu raadinay aan ma aaminsani laakiin haddii gabadha gurigi waxyaabaha ninkeed u farxad gelin lahaa haddii uu sameeyo weeso guri uu cariiri ku dareemo oo qofkaas ama ha kala tagaan ama naag kale ha raadiyo wuu baxaa event laakiin ninka ragaa du guriis ku dareemay naxariis kalgaceel jaceel oo guriis u soo xiisay shaqada markuu ka iimaana oo sidaa gurigaaga aad niid ugu jirto markaas ma ka tagaa laakiin hadii ninka shaqada markuu soo baxo sidaa guriga leeyahay u socotaa maxaa ka aaday sidii waa xaaladdi shalay hadduu isdhaaho maashay ka baxay arinta wuxuu dhahay horta waxaa soo inta badan dumarka in rag ee ka tagaan ee haaska la raadiyaan ama dumarka la raadiyaan maanta horta anitaas ma aaminsani waxaa arkay gabar maasha Allah qurux aanan u yareen
أخلاق آنن ويرين نظافة آنن ويرين وحول بمان تقف دمره وله ونا ماستري ونا ماستري نحن دمر كل رادنا أنا محدي كرا كلية رج إيمان درد هذا so وحا أركي سا وحا أركي ويل حاس كيس أيضا فولا نيسو وصالة سارن قبر كل بنا كوش كان صناعي تاس ما وحدي كرنا مركا قروا وكدري ما يعريري أنا أعرف أن هذا هو المكان الذي يحصل على المكان. طبعاً دمرك خالد ويليهين رجع كل يا خالد للمده كراء لكن برس دمرك خالدات كيليهين فيري ما هو ميتشر بام سوى مينر قبلاً محاوين أو كوسو بين كرتابة أفك هدي تاكت إلهي نين رجو كارد جي حبت أبو حوسو قتال شوكولاتة أوكين فكيشن يروك حي محو هاي دتشي حتى إذا أنت سمين حتى إن أنا أنت بدن قبلها اسكقلب جلعسان نعم فانتي وحالقي أبا ما أنت إنا ده قفكاس أدا أركم مل هدلاي بس هل هذا الكريه قفكاس دو ده قفكان وحول بس كذي لا ده سو مرك أدي محاكو دي ده رجح كاردي فرحو ما كمد بعد ما هيك هيك لا كذا لا والله مدة أشكتين وجرتا لكن أنا وح من سنة هاي والله مهمد إنا فقيرتا إنا تجرتا مان مهمد وحاوة إنا فرح سنتاي هذا قريه وفرح سنتاي حاسك وفرح سنتاي وحاوة إسمينس أو فرح سنتاي وقريه أو توحيس يسيد أنا من سنة إنا غفك الرادنس هل من مركة تنوضا بيسا هدي آذن قبدا أن أكتا إذا فرحاتك دريمة إن شاء الله قريه كسو وضطي هوي آبا كسوسي شرف لها قبدا أسوك حيستي ما أنت هديك أنفعي بيسا حكم سيرسين وحكا لها قصمين لباتها أسوها أورسيدين انتا وديد غوريا كاسو وداتاي ماسكيكي حيسد ماركا عادي ديباتا كلانت غوينا او هرسيديست ايدو حل جيرو فورينك لفتركيسا وا حل لكن وا حلكا كما دنبست سو اني اهان وها امنسناي انت غوبدا ديل هيد اما لا غورسن لهيد انا دحديد هاي ولالو ادو ادو يعني ادو دمر كلا قبن او غوبدا نقلبي عادن كجبينين سو انا اسك فسخدو اتن كلانتا وا عررس ادو انيويز مكسيا ماركا اوكي سو أنا حليلة أرتا دمرنا وما بدنا ساعة مرك فربك دواتي رجنا وما بدنا يبقى تضوى مرك قفك نلاش أولو ذا جايو أنت وكتبنا جايو سو مرك لفيري أنا ما جورت عبت كلية أرجن سو ماليات إليهن مرك بقولك بس عشان لفيريو دمع به كتشرة دمع عساسة وينو جرجو كبربرو سو الله ما تيجي كرو ها لما تيجي كرو دمر أبداً because دمر كم أشورت من نقوم كران جور كبربر كيس وكادي تاس فورين كنا إذن كان عندك هاي مرة يا because جوا دمر كتير هذا إفور معناه إفهم هو it's not like إفور توسا إفهم ذا تاس أكلت تجنب معنا ذا حواي أنا شين أسمان نوى تشن نوى جو كلا لا بسوا ولا هاد إنه بوكل نيجلي مريبات قفل فكر وليه لا كلام دارو أنا قدر صدام فانت أنا وقف إيد سنة وقتي وصل قاوي فانت عني سيد هداي أشيء وكل جنة بامنو مركا وحالة دلني يرتا ولا يالو جورت شو كان سيد مركا جورستي قديم وأنا لقاعد وأجي دين مركا شو كان سيد جبرت بيلكوا شو كان سنة سدح سنة آخر سنة. بعث وقت لهم سوا تاز جون وهذا نقولين نديك لسلاط سوا حواي. وركا دلنيرت وحالة هاي وقت جين كفا إذا استجوا دم ركا جورستين كده بوقت جليا قرش جليا وحالة لي وحفر حد أمريكا سكو دريمي سين سمايا كوس لو وقف النور شو يجوك تعلين كده سكو عاجستين وكل تيجي سين لكن مرة بدأت يندد سكو فرح سنة سكو صحيح سايو نورشين ورا وسوا نسا.
وكاسا واو بروفيسور عدنان لجن بروفيسور واو انا نعم بروفيسور يلا انا مفانتين دكتور واي بروفيسور وها واي جامعيستي اي ما ما anyways واكو ما سنتين داوشاد موقاك اذن كنا فكر كينا نانكا كومنتيغ نو لو وداغا ادي ادو ما سنتين اذن كنا وحا اذن كغه ماد علنيا وقتيين قروخ بدن سو ثانك يو سو وحا اينو بلنا ها هاف مليون انا واير ان يو انا واير انا صغاري تونا جرا سنجل اوقف سنجل ريحه انا ما عرفت تيس دريالا ها والله صح واتيس دريالا تو كل كو درب anyways وحا اذن كغه تينا سداسيو نبد قليو باي باي.